ݙیکھ، میں تیکوں پہلے ڳالھ ایہا کیتی ہئی، ہݨ میں تیکوں ایہا ڳالھ کرینی ہاں۔ ہاں۔ جے اعتبار ہیوی تے ڳالھ کیتی کر۔ نہ، نہ، میکوں اعتبار ہے، میکوں اعتبار ہے۔ مقصد ڳالھ دا، حالی عروج ہے، ݙیکھ، ݙیکھ۔ حالی عروج ہے، حالی عروج ہے، حاجیں کوں ہے زور، حاجیں کوں ہے دھوڑ۔ حاجیں کوں زور ہووے، بھاویں ہووے ایٻیاں کوں زور، ٹھیک ہے نا؟ ہر کوئی ہے اپݨی جا تے۔ ہاں۔ خلاصہ ڳالھ دی کوئی نویں تازی سݨوا۔ کیا نہیں، چپ ہے۔ اصلوں۔ کتھاں ہیں، کیا کرݨ ٻیٹھیں؟ میں دکان تے ٻیٹھاں چا۔ ہیں؟ دکان تے ٻیٹھاں چا۔ میں احمد کوں پتہ سلنڈر ݙیندیں؟ سلنڈر ہی ݙیندا، ولا اوبا کم نہیں کرݨ ݙیندا۔ اوبا کم کیڑھا؟ ہاں، اوبا کم نہیں ہوندا۔ کیڑھا؟ اوبا جیڑھا گندا کم ہوندے۔ او ہک تیݙا ادھار ݙیوݨے بابا، وہی ݙینا۔ او میݙے بھرا کوں ݙے چھوڑ۔ تیݙے بھرا کوں ݙے چھوڑاں؟ شاپر اچ پا ݙے، شاپر اچ پا ݙے۔ نہ، نہ، گھدی توں گھݨی ݙیسوں آخر تیکوں۔ آخر ادھار جو تیݙا ݙیوݨے۔ ہیں؟ شاپر اچ پا ݙیوݨی چاہیوسی۔ نہ، نہ، او ایں تے نہیں تھیندا تاں۔ احمد آہدے میں کنوں چاہیوساں۔ نہ، نہ، او جیڑھی شے ݙیوݨی ہے، او تے اپݨا حیا دی بھوڳ آپی چا۔ او آہدے چاوݨ ہی شرم آندا ہے۔ اچھا، چلو۔ اچھا، ہݨ کوئی کیا صلاح ہے پچھے، کوئی دڳ دڳ کروں؟ کیندی؟ دڳ دڳ۔ نہ۔ کیوں؟ نہ۔ اوندی وجہ؟ کوئی وجہ کائنی۔ حالی ٹھری پئی یا خرسی مر ڳئی ہے؟ نہ ٹھری پئی نہ خرسی مر ڳئی ہے۔ ہیں؟ کیسے کہنا؟ نہ، نہ، کجھ نہ کجھ تھیا تے۔ ایں تے نہیں ہوندا، ہلے۔ گھر دے حالات سارے تیرے سامݨے رکھے تے، ٹھیک ہے نا؟ ہاں۔ اعتبار کریں بھاویں بے اعتباری۔ نہ، میکوں اعتبار ہے، ݙیکھ، میݙی ڳالھ سمجھ، میں آپ چھوہر ہاں، میݙی ڳالھ سݨ۔ ٹھیک ہے، میں سرف گھدی ٻیٹھاں۔ ٹھیک ہے؟ اوئے۔ کیا گھدی ٻیٹھیں؟ میݙے کولوں سرف ہی ہوندی ہے پئی۔ اچھا۔ میݙے کولوں شیمپو ہی ہوندی ہے پئی۔ اچھا۔ میݙے کولوں صابݨ ہی ہوندے پیا۔ انہاں نال ذرا تھوڑے نقصان تھیندے۔ ٻیا سعودی وچوں ہک دوست گھدی آئے چنڳی جئی کریم۔ انہاں نال نقصان نہیں تھیندا۔ بھاویں ڈاکٹر یوسف دا استعمال کریندا پیا، نسخہ کشا نہیں ملدی، پچھے ہتھ تے گزارا کریندا۔ اچھا۔ تساں تریمتیں کیویں کریندے پچھے؟ ساکوں ٻیا ہن جیکوں ہوس۔ نہ، ہݨ مولیاں آیاں پئن، گاجریاں آیاں پئن، یا تے وت ہݨ تے گزارا تھیندا ہوسی، وتوں تے تھی ڳئن ختم۔ ہیں؟ پاگل ہی میں۔ میں؟ ہاں۔ میں کجھ کجھ پاگل ہاں، کیتا تیں ہے، جے ذریعے کہ جن کجھ بچا ودا تے پچھے تیں سروں فارغ کرݨے۔